جی بشیر بلوچ سی تفصیلات ءِ حوالے ءَ چی۔ کستیں جیکب آباد ءِ تھانہ کستیں صدر حدود ایں، اے کستیں گوٹ کستیں داتا خان رندام کستیں ہمیں کستیں واقعہ کستیں پیش آختہ۔ ہماں دی کستیں جہمنندیں مخلوق ءَ ماسو سورسز ءَ یعنی معلوم کھزیں۔ تمام ہمیں گوشگا ہمیں معصوم چک کستیں ہماندا کستیں ہما تالابا لاگا کستیں لیوا کناسا ہمیں پھار کستیں سلپ بیغ وجہ ہی کستیں ہمیں کستیں چک کستیں ہمیں تلاتا کپتا۔ اہل علاقہ والواں کستیں پرسو ہمیں کستیں لاش کستو کستیں ہمیں کستیں اسپتالا برتے جدیں کستیں ڈاکٹر ہمیں کستیں فوت بیغ کستیں تصدیق کھزے۔ جدیں ہما معصوم چکے کستیں لاش جدیں لوگا پرسا ہماندا کستیں کہ لوگا ہم کستیں کورام مچ شدہ۔ جی بانک۔ جی، اے چک چو یا تالاب ءَ کپتا، چے مطلب چون کپتا ایشی؟ پادے وت سلپ بیتا یا کسی ءَ دھکا داتا؟ جدیں ہماہی کستیں وارثاں، ہماہی کستیں ہماندی کستیں علاقہ مکینیں کستیں ما جست کھزیں، معلوم کھزیں، تو ہماہی ہمیں گوشگا ہمیں کستیں تالاب لاگا کستیں، ہمیں کستیں احسان نامی کستیں چک کستیں 12 سالے گئے، ہماہی ہما کستیں ہما دا لیوا کناسا ہماہی کستیں پھاز کستیں سلپ بیغ وجہ ہی کستیں ہمیں کستیں آپ تالاب ہم کپتا۔ جی۔ جی، جی، باز منتوار بشیر بلوچ تفصیلات دیگ ءِ واسطہ۔